بابا رشتے دار بیمار تھیندن، دوست احباب بیمار تھیندن، عیادت کر رہے کرو۔ عیادت کرݨ دا، بیمار پرسی کرݨ دا بہت بڑا ثواب ہے۔ نبی سئیں فرمائے، جیڑھا بندہ عیادت کرݨ واسطے ویندے سویرے کوں، شام تک 70,000 فرشتے، اور جیڑھا شام دا ویندے سویرے تک 70,000 فرشتے اوندے واسطے دعا کریندن۔ نبی سئیں فرمائے، مسلمان دا مسلمان دے اتے حق ہے کہ او مسلمان بھرا دی عیادت اور بیمار پرسی کرے۔ نبی سئیں فرمائے، جیڑھا مسلمان کہیں مسلمان بھرا دی عیادت کرݨ ویندے، او جنت دے باغ اچ رہندے جب تک واپس نہیں آمدا۔ لیکن نبی سئیں اے وی فرمائے، من عاد فلیخفف، اگر عیادت کرݨ ونڄو تاں ٹائم گھن تے ونڄو۔ اے نہ ہووے اوندے دوا کھاوݨ the time ہے، اوندی کوئی تکلیف the time ہے، اوندے سمݨ the time ہے، تساں سر تھی ڳیو بھئی ساکوں تاں عیادت کرواؤ، اساں تاں مل تے ونڄݨے۔ ایہو جئیں عیادت جائز کوئنی جیندے نال مریض کوں تکلیف تھیوے۔ اتھاں ٻہو وی اتنی دیر، ٹائم گھن تے ونڄو، اتنا ٹائم لاؤ جتنے ٹائم which مریض کوں تکلیف نہ تھیوے۔ ݙیکھو بھئی مریض سمݨ چاہندے، دوا کھاوݨ چاہندے، علیحدگی چاہندے، فوراً اٹھی آؤ۔ اور اللہ دی رضا واسطے ڳئے کرو۔ ایں نیت نہ ہووے جو میں نہ ویساں تاں او میکوں گلہ ݙیسے، ول میری عیادت کرݨ کوئی کائنا ہوسے، نہ، اللہ دی رضا دی۔ اور اتھاں مریض کوں ونڄ تے اے نہیں آکھݨا، ہوئے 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 ہوئے، اے تاں ہݨ کائنا بچسے، اے تاں بڑی خطرناک بیماری ہے۔ نہ، نہ، نہ۔ مریض دے سامݨے ونڄ تے اوکوں حوصلہ ݙیواوݨے۔ اوکوں آکھݨے، اللہ رحمت کریسے، انشاءاللہ ٹھیک تھی ویسیں، انشاءاللہ بہتر تھیسے، اللہ خیر کریسے۔ جیویں حج تے عمرے کرݨ والا ولدے تے تساں بوتل گھن ویندو یا فروٹ گھن ویندو یا کوئی پیسے ݙے آندو، ہار سنگار واسطے، ہار مالے واسطے 200، 400 خرچہ کریندو، مریض دی عیادت کرݨ جو ڳئے کرو نا، کوئی 1000، 500 دی جیب وچ سٹی آیا۔ کیا پتہ اوکوں دوا گھنݨ واسطے پیسے ضرورت ہوون، بوتل ٹیکے واسطے پیسے ضرورت ہوون، اپݨے او شودا بیمار ہے، اوکوں گزران کرݨ والا کوئی کائنی، کیا پتہ اوندی اولاد واسطے کجھ شے ضرورت ہے۔ جیویں خوشیں وچ ہدیہ ݙیندو، ایویں بیماری دے اندر وی ہدیہ ݙتا کرو۔